السلام عليكم ورحمة الله، مرحبا بكم تلاميذ الكرام في هذا الفيديو. هاد الحصة غادي نشتغلوا على هاد لي دو زيكواسيون. هاد لي دو زيكواسيون مهمين بزاف، الأغلبية ديال التلاميذ كيلقاو فيهم مشاكل. إذا شوفوا معايا هاد لي زيكواسيون، هاد لي دو زيكواسيون كنستعملوهم وكنحلوهم عن طريق المتطابقات الهامة، ليدونتيتي روماركابل، à l'aide de l'identité remarquable. Bien. كنعرفوا بأن A plus B, donc l'identité numéro 1, اللي هي A plus B, le tout au carré, est égal à A au carré, plus B, plus 2 fois A, pardon, 2 fois A, fois B, plus B au carré. D'accord? مزيان. هنا هاد ليكواسيون اللي عندي هنايا راه هي كتكتب على شكل A au carré plus 2 fois A fois B plus B au carré. صافي مزيان. إذا شنو خصني ندير باش نحل هاد المعادلة؟ خصني نعمل. شنو غادي نعمل؟ غادي نعمل هاد ليكسبرسيون اللي عندي، خصني نردها على شكل A plus B لو تو او كاري. مزيان. إذا شنو كتلاحظوا هنايا؟ عندي 9x au carré، نورمالمون خصني نكتبها على شكل A au carré. 9x au carré خصني نكتبها على شكل A au carré. مزيان. دونك 9، دونك نورمالمون او كاري على من؟ غير على الاكس. نورمالمون خصها تكون او كاري، خصو يكون على هاد لا باز كامل. دونك شنو هي 9؟ 9 اللي هي 3 au carré fois x au carré. D'accord? Plus هنايا عندي 2، دونك 2 a b، دونك خصني نخرج 2 من 2x اللي هي 2 فوا 6x نورمالمون، ولكن الأ راه باينه شكون هي الأ. الأ راه هي 3x. داكوغ. الوغ 2 فوا باغ اكزومبل نخليها 2 فوا 6x ماشي مشكل. 2 فوا 6x سيتي 2x بلس 4. 4 الا بغيت نكتبها على شكل قوه اللي هي 2 على بيسونس 2 est égal à 0. صافي مزيان. هنا عندي a à la puissance 2 fois b à la puissance 2 est égal à ab le tout à la puissance 2. Normalement اللي هي 3x le tout à la puissance 2. صافي. دونك الأ راه باينه شكون هي الأ. الأ هي 3x. إذا plus 2 fois a fois b. 2 plus 2 fois a. شكون هي a؟ هي 3x fois. دونك فاش غتبقى لي؟ غتبقى لي نضربها في 4 باش تعطيني 2x. 2x اللي هي 2 فوا 3x شحال هي 6x. دونك فاش غادي نضرب 6x باش تعطيني 2x؟ غادي نضربها فاش؟ نضربها في 2. في 2. داكوغ. هنايا عندي 4، دونك 4 اللي هي 2 على بيسونس 2. والبي شكون هي البي؟ هي 2. صافي. دونك 2 فوا a فوا b. 2 فوا a فوا b. 2 فوا a اللي هي 3x فوا b. داكوغ. مزيان. دابا شكون هي الأ شكون هي البي؟ دونك هي 3x، دونك هي 3x بلس 2. علاش درت بلس وما درتش موان؟ لأن هذه ايدونتيتي نيميرو 1، لأن عندي بلس هنا. دونك هاد لو ستيل اللي عندي هنا هو اللي كيحدد لي شنو غادي نكتب هنايا. كانت عندي موان غادي نكتب موان، كانت بلس غادي نكتب بلس. أما هنا ديما كتكون بلس في ايدونتيتي نيميرو 1 وحتى في ايدونتيتي نيميرو 2. لو تو au carré est égal à 0. شنو كيسينيفي؟ شنو كيعني؟ كيعني بان 3x plus 2 est égal à 0. انا ما شغليش في هاد ليكسبوزون 2. صافي مزيان. alors signifie que 3x plus 2 est égal à 0. صافي مزيان. alors ou bien donc 3x est égal à moins 2. Donc je vais déplacer 2 vers le deuxième membre à condition de changer leur signe. Ça va? Donc بشرط انني changer le signe. Donc فاش ما كندي شي membre chez terme vers l'autre membre ou bien l'autre côté à condition de changer leur signe. مزيان. alors شو كيساوي x هنا؟ alors x est égal à moins 2 divisé par 3. D'accord? Donc, ce que la solution de cette équation est moins 2 sur 3. Donc, dans ce que je vois, ça fait. Donc, la solution de cette équation est moins 2 sur 3. L'équation admet unique solution, est moins 2 sur 3. Bien. D'abord, l'équation B. L'équation B, je suis fait dire le. Donc, je suis 3, moins 4x au carré est égal à 0. Mais
دونك ممكن نكتبها على شكل ايدونتيتي روماركابل نيميرو 3. شنو كتقول لي ليدونتيتي روماركابل نيميرو 3؟ كتقول لي بان a au carré moins b au carré égale a moins b facteur a plus b. صافي هذه هي ليدونتيتي اللي عندي. دابا هاد ليكسبرسيون اللي عندي هاد 3 موان 4 اكس كاري كتشبه ل a au carré moins b au carré. دونك انا شنو خصني نكتبها؟ خصني نكتبها على شكل a au carré moins b au carré. مزيان. اذا كيفاش غادي ندير؟ هنايا عندي 3 ما عندهاش او كاري. الا كنت غادي ندخل او كاري خصني ندخل غاسين، غندخل الجذر مربع. غادي نكتب غاسين دو 3 لو تو او كاري. نورمالمون غاسين دو 3 لو تو او كاري تيغال ا 3. صافي دونك بدلت 3 بغاسين دو 3 او كاري. مزيان. موان هنايا عندي 4. ممكن نكتب 4 على شكل قوه، يمكن، اللي هي 2 au carré. صافي fois x au carré est égal à 0. Ça veut dire qui signifie que 3 au carré moins 2x le tout au carré, c'est dans l'autre parenthèse, est égal à 0. d'abord ممكن نفاكتوريزي لأن هذه identité remarquable numéro 3 a au carré فين هي ال a؟ هي racine de 3 moins b au carré فين هي b هنايا؟ هي 2x. مزيان. دابا غادي نفاكتوريزي اللي هي a moins b facteur a plus b. alors اللي هي racine de 3 moins 2x facteur racine de 3 plus 2x est égal à 0. صافي مزيان. signifie que, ou bien respectivement équivalente à racine de 3 moins 2x est égal à 0 ou racine de 3 plus 2x est égal à 0. Alors, moins 2x est égal à moins racine de 3. Donc, on a déplacé la racine de 3 vers le deuxième membre. C'est le moins. Ou 2x est égal moins racine de 3. D'accord? Bien. Alors, x égale à moins racine de 3 divisé par moins 2. Donc, ça simplifie le moins. Quand on simplifie le moins, racine de 3 sur 2. Ou x égale moins racine de 3 divisé par 2. مزيان. Donc, je كنقول l'équation admet deux solutions sont racine de 3 sur 2 et moins racine de 3 sur 2. Donc, d'abord, est-ce que je vois de la phrase? Donc, c'est obligé. Donc, l'équation admet deux solutions sont racine de 3 sur 2 et moins racine de 3 sur 2. D'accord? بالتوفيق لكم جميعا وإلى فيديو قادم إن شاء الله. السلام عليكم ورحمة الله.